آرمی چیف جنرل عاصم منیر لائن آف کنٹرول آجی پیر سیکٹر تروتاب کتا او آیو کے مورچیانی سرا تعینات ورناہایاں گو عید منائنتا پاک فوج شعبہ تعلقات عامہ ایل او سی رسگے سرا کور کمانڈر راول پنڈیا آرمی چیف وشت کتا آرمی چیفا آفسروں ورناہا اوار عید نماز ادا کتا او ملک امن و ایمنی او دیم روئے واسطہ دعا کتا آرمی چیفا شہدۂ قربانیاں خراج تحسین پیش کتا او ورناہا بلند عزم او حوصلہ تعریف و توصیف کتا اے مہا آرمی چیفا گشتا کہ ورناہانی واسطہ عید باعث فخر کیا وتی لوگا چے دور وطن حفاظت واسطہ فرض ادائیگیہ زیادہ اہمیت دیاں آرمی چیف کشمیری جدوجہد آزادی پلہ مرضی عزم آدھا ہم کتا او گشتا کہ کشمیریہ اقوام متحدہ قرارداد ردا حق کے قداریت رسگ لوٹی آرمی چیف کشمیری سرا برجاہ ظلم و زوراکیے ایراد جنانا گشتا کہ بھارتی گچنکاری پت کشمیریانی ظلم و زوراکیہ گیشی بتا بھارت سیاسی مقاصد واسطہ فالس فلیگ آپریشن معمول جوڑ بہگے آرمی چیفا اے ہم گشتا کہ پاکستان خطہ امن و محکمی حامی قوم پلہ مرضیہ چے دشمنہ پسا دیں ویش نیوز